ادھر آ، ادھر آ نا۔ بھائی، جیڑھا کجھ بچیا پئے نا چاتی آ۔ او، انہاں دا آکھݨ دا مطلب ہے، جیڑھا کجھ پکیا پئے چاتی آ، بکھ لڳی کھڑی ہے۔ اچھا۔ ہاں، جلدی آ، جلدی کر۔ سلاد، سلاد ہووے۔ ٹھیک ہے سوہݨا، مہربانی سئیں۔ کیا دی مہربانی سئیں؟ کھاݨا کھادے سے نا سئیں۔ نہ سئیں، پیسے ݙیسو نا، کمال۔ کیا دے پیسے سوہݨا؟ روٹی جو کھادی وے تے روٹی دے پیسے نہیں ݙیوݨے؟ او ساݙے کولوں پیسے پیا منگدی۔ ہاں۔ او بندہ ݙٹھی؟ کیڑھا بندہ؟ اے جیڑھا ٻاہر کھڑے۔ تے ایں بندے کوں میں کیا کریساں؟ اے افسر ہے، ہولے ٻول، ہولے، اوندا کن وݙن۔ ہݨ اے پھاکا پائی ویسی، افسر ہے۔ کیا دا افسر ہے؟ اپݨا روٹی شوٹی چیک کریندے۔ واہ افسر ہے، کیا گاݙی شاݙی کجھ کونی؟ اوئے گاݙی ہک، ہاں۔ ݙو ترے گاݙیاں ہن۔ او چلدے لائن دے اُتے، ایݙے لائن کائنی نا، ایݙے تاں سڑک ہے۔ اوہو، توں پتہ نہیں کیڑھی گاݙی دی ڳالھ کر، کار دی ڳالھ کریندا پیا، کار، کار۔ کار؟ ہاں، کار۔ اوئے بیکار بندے کوں کون کار ݙیندے؟ میرا مطلب ہے، ایویں بیکار دا پٹرول دے پیسے کیوں ضائع کروں اساں سرکار دے؟ اچھا، چلو کوئی ڳالھ نہیں۔ چلو کوئی ڳالھ نہیں، سرکار دے پیسے ضائع نہ کرو، تساں میرے کوں پیسے ݙیو روٹی دے۔ اوئے افسر ای ہݨے ہوٹل تیرا سیل کر ویسے، ساری زندگی کائنا کھلسیں، ٻالیں دی روزی کنوں چٹ تھی ٻہسیں۔ ہولے ٻول، بس چپ چا کر، میں تاں آہداں توں 500، 1000 ای تے ݙے، افسر کوں ݙیواں چا۔ واہ وے واہ، روٹی وی کھا کے تے 1000، 500 میں ݙیواں۔ بھائی جان، بل بھلا تہاݙا چوکھا ہے روٹی دا؟ بل 300 ہے۔ اوئے 300 روپے پچھوں 20,000 دا جرمانہ لوا کھڑسیں، افسر بدل پیا تاں۔ پاگلا، بس تھی جند چھٹدی پئی، روانہ کر ساکوں۔ اچھا بابا، ونڄو بابا، ایہو سمجھساں میں، ایہو فقیر کوں روٹی کھوا ݙتی۔ توں سمجھ ودا فقیر، افسر تاں افسر ہو نا۔ عجیب یار، افسر آ ڳیا، روٹی کھا پی کے تے بعد دیکھ لے، افسر ہی افسر ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ شاپر ݙیواں سئیں۔ او بھائی، کون ہے وے؟ ہک منٹ جی، سامان گھن ݙیکھݨ والے، کون ہے وے؟ او یار، میکوں ݙسو، میں چا ݙیساں، کیا بلا ہے؟ او بھائی، وݙے وݙے سٹوریں دے اُتے بندے آپ نہیں سامان چیندے، اساں او آپ چیندے پیوں بس۔ ہک منٹ چپ کر ٻہہ توں۔ ہݨ نہ ٻولی پیا۔ او صرف کتھاں رکھی کھڑو؟ صرف پئے۔ یار، عجیب زمانہ آ ڳئے۔ میں اتھاں کیا جخ مریندا ٻیٹھاں؟ او میاں، وݙے وݙے سٹوریں دے بندے آپ سامان چیندن۔ یار، ولا پی پیو صحیح ڳالھ۔ بسکوٹ دا پیکٹ رکھو نا سئیں، ولا دھاڑ دھاڑ پمدی ہے۔ اے بھائی رکھو چا۔ چینی، چینی۔ او یار، میکوں ݙسو کیا بھنڈݨ ہے، میکوں ݙسو، میں تو چیز سئیں، اساں چیندے کھڑوں نا، کیا تھی ڳئے تیکوں؟ جوس ہی گرم رکھی کھڑی دکان دے وچ۔ جوس؟ بس۔ ٹھیک ہے۔ آؤ۔ اے کنوں کو سامان کھٹدا نہ ہووے۔ بابا، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٹھیک ہے بھلا۔ ٹھیک ہے، اے پاپے ٻالیں کیتے چا گھنو نا۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے، آؤ۔ کتنے؟ ٹھیک۔ بس ٹھیک ہے۔ چلو، چلو۔ ہن تاں تھوڑے جے، آؤ۔ چلو۔ آؤ۔ اوئے، او بھائی۔ ہیلو، میرے نال ڳالھ کر، کیا ہے؟ او پیسے بݨاوݨ دے، بل کرݨ پویسی کیا؟ کیا دا بل بݨویسوں؟ سامان جو کیتے وے پیسے نہ ݙیسو؟ صاحب جی، تساں ڄلو، پاگل ہے، ڄلو، ڄلو، میں ڳالھ کرینا۔ اچھا، پاگل میں ہاں۔ اوئے ہیلو، چپ۔ اوئے چھڑویسی کہیں کنوں۔ اوئے ہولے ٻول، کیا ہے، میں لڑݨ آیا کھڑاں؟ تے یار، سامان چا تے بندہ ڳیا، بل نہیں بݨنا کیا سامان دا؟ اوئے پاگلا، افسر ہے، افسر۔ اوئے پاگل میں ہاں۔ افسر جو ہے۔ کیدا افسر ہے؟ اے ریٹ لسٹاں چیک کرݨ والا۔ تے سوہݨا، ریٹ لسٹاں چیک کرو، میں کوئی چور ہاں؟ میرے کول ریٹ لسٹ ہے پئی۔ اوئے ریٹ لسٹاں تاں ہن پیاں۔ اے او با افسر ہے جیڑھا صفائی ستھرائی چیک کریندے۔ تے کیڑھی صفائی ستھرائی کیڑھی ݙسا، کیڑھی کتھاں مٹی پئی ہے؟ اوئے بھولا بندہ، ڳالھ سمجھݨ والی کوشش کر۔ تیݙا ادھا سامان جیڑھا ہے ایکسپائری ڈیٹ ہے۔ اگر ایہو ایکسپائری ڈیٹ اساں لکھ ݙتوسے نا، تے ساری زندگی تیݙے پیشہ بھگتیندے لڳ ویسا۔ صدقے، ایویں پیشہ بھگتیندے لڳ ویسے؟ کیڑھی جاہ ایکسپائر پئی ہے ݙس؟ اوئے بھاویں ایکسپائر کائنی پئی، لکھݨ تے کوئی ٹائم لڳدے۔ افسر ایویں بدل پیا، صرف ایویں ڈیٹ لکھ ݙتوسی نا اپݨے پیپر دے اُتے، ایویں ساری زندگی پیشہ ودا بھگتیسیں۔ اچھا۔ ہاں، وݙا افسر ہے، شکر کر حالی تھوڑے سامان جند چھٹ ڳئی، نہ تاں اے امدے پوری ادھی گاݙی بھر ویندے اپݨی۔ اے تاں تیݙے اتے رعایت کیتے، غریب آدمی لڳدیں نا۔ اچھا۔ ہاں، شکر کر، بلکہ صدقہ ݙیویں کہیں کوں 5، 7 ہزار۔ ٹھیک ہے؟ ہاں، شکر ہے سݨیا کینسی، حالانکہ چھڄ جیݙے کن ہن ایندے۔ سݨ گھدوس تاں ہݨے رولا پئے ویسی۔ فون کریسی، پولیس دا ڈالا آ ویسی۔ ہݨے ٹنگی ویسی۔ اے ݙس تیرا چوکھے دا ایہو سامان ہوسی بھلا جیڑھا چاتے سے؟ ہوسی کوئی 1500، 2000 دا۔ ہاں تے 2000 دا۔ اے جیلے جرمانے والی لسٹ بݨاوݨ کھڑدے نا، کٹھا 50,000 جرمانہ بݨ ویندی آ۔ اچھا۔ ہاں، چپ چا کر بس۔ اتھے ایں ڳالھ کوں میں گھٹ چا۔ ہاں، میں اپݨے افسر کوں سمجھا گھنساں۔ آیا سئیں آیا۔ شکر کر، بچ ڳئیں اڄ۔ صدقہ کڈھیں وݙا۔ اچھا۔ 5، 7 ہزار دا سامان کہیں غریب کوں ݙے ݙیویں۔ اچھا۔ ہاں، بچ ڳئی ہیں۔ چلو، ہاں سئیں۔ جی۔ گستاخی معاف ہووے تاں ہک ڳالھ کراں؟ نہ، نہ، تیکوں سارا کجھ معاف ہے، توں حکم کر۔ ایہو جیہا افسر میں ݙٹھے تاں کائنی، ایندی تاں شکل نہیں لڳدی سئیں افسر۔ ہولے ہولے ٻول۔ اڄ کل حکومت نویں بھرتی کیتس، اے جاسوس افسر ہن۔ اچھا۔ اے ہوئے اندر وڑ امدن، پہلے چیک کریندن۔ تے ݙو نمبری تھیندی پئی، بھلا فون کریندن، ڈالا آندے، ٹنگی تے ویندے پیا۔ اچھا۔ ہاں۔ چلو میری ول سفارش کریوے۔ ہاں، سفارش تیݙی کریسوں، ہݨ تیرے کنے کوئی کائنا آمدا راہسی۔ ٹھیک ہے۔ ساݙے علاوہ صرف اساں آمدے راہسوں۔ ہاں وے، اتنا جو انہاں کوں سامان ݙتے نے، انہاں کوں پیسے ݙتے نے کجھ؟ کائنا سئیں، افسر ہن۔ آہو سئیں، وستی دے چندرے نے، انہاں کنے روپیہ نہیں ہوندا ہے۔ آہو سئیں، افسر ہن، اے تاں بکھ کھڑی ہن، سارے وستی دے پندے ودے ہوندے نے۔ اچھا۔ ہاں، اڄ لا ڳئے نی تیکوں۔ اچھا، ہاں یار، جلدی آ، پکڑو انہیں کوں۔ آؤ ڄلو۔ کݙے، کݙے، کتھے ویندیں پیا یار؟ وے، او منحوس ݙٹھا نا، میں گھنگرو آ ڳئے۔ ہاں، ہاں۔ او میں تیکوں رپھڑ مچاوے، حالی ݙے لک کھڑ توں، ولا ڄلسوں، ذرا ونڄے پیا۔ اچھا۔ ہاں۔ او سئیں، افسر صاحب، ڳالھ تاں سݨو۔ کیڑھے افسر ہیں اوئے؟ کون سئیں؟ ہیلو، ڳالھ سݨ بھائی، ڳالھ سݨ بھائی۔ کیا ڳالھ؟ اوئے، ہک منٹ، ہک منٹ، بھائی۔ وݙا افسر کون ہے؟ کون ہے، سب کیا پتا؟ اے ہے نا، میں آکھیا نہیں وݙا افسر ہے۔ آؤ سئیں، اے پکڑ۔ او بندہ، ڳالھ سݨ۔ او ڳالھ تاں سݨ، میری ڳالھ سݨ۔ کیا سݨاں؟ او یار، توں اپݨا سامان گھن اپݨا واپس توں۔ کیوں؟ توں سامان گھن، بس۔ فراڈ کرے لو۔ کون فراڈ کرے؟ اے چاچا، ہے کہ اپݨا بسکٹ ہی۔ اڄ میں تیݙا فراڈ کڈھاں ݙاڈھا۔ بس اے چاچا۔ پر بچ ڳئے۔ مہربانی۔ وستی دا وݙا فراڈی اے ہوئے ٹوپی والا۔ اوئے چپ کر، اوئے چپ کر، وا سر ہم نہ کر، بندہ مر پوسی، چھوڑ ݙے میں۔ چل ہݨ، نکلو اتھوں۔ چلو، نکلو۔ نکلو اتھوں، میکوں نظر نہ آوے۔ نکلو۔ ٹھیک، ویندے پئے۔ نکلو۔ نکلو۔ منحوس دے پترو۔ اڄ تیکوں میں بچایم چاچا۔ واہ وے، ہمت کیتی، ہمت کیتی۔ ڄل۔ میکوں دکاندار دا ݙکھ کائنی، جیڑھا میکوں بے غیرت دا ݙکھ ہے۔ اوئے، گھنگرو دا۔ کتھوں آ ڳئی نا مکالا تھیوے گھنگرو دا؟ میں دکان والے کوں مطمئن کر گھدا۔ 2 منٹ ٻئے مل پمدے تاں اڄ اپݨا سامان ڈھیڳا وی اپݨے۔ چس آ ونڄے والے کوں۔ اچھا ڳالھ سݨ، ہے تیرا مکالا ویسے۔ کیا ہے؟ دکان والے کوں پیا آہدے، اے ہے وݙا افسر، اے ہے وݙا افسر۔ اوئے میں آکھیا چلو تھوڑی دیر حالی اݙے کم لڳ ویسے، میں صحیح کڈھ گھناں۔ ولا اتنی دیر اچ ولا میں اپݨا مار کھاواں ہا نا، لیکن او ولا صلح تھی ڳئی ہئی۔ ہاں، صلح تھی ڳئی ہئی۔ ہئی، او دھاڑ، او ایہو ہے کم خراب فراڈی والا استاد۔ جتنا کھمدے کائنسے، جتنا کھلے کھا کھڑدوں۔ واہ، تیݙا مشورہ ہاسی، ایہو کم شروع کروں۔ ݙیکھ، تیکوں میں ہوٹل تے کینجھی عزت نال روٹی کھوائم، تیکوں کجھ آکھے نے؟ سکون نال آئے سے پئے۔ تے جے اتھاں کم مک ڳیا ہا، اتھاں ضرور آوݨا ہا تیں۔ او اتھے تاں آپاں نکل ڳئے ہاسے، دکان والا تاں من ڳیا ہا۔ مکالا تھیوے گھنگرو دا، او سختی لڑیے ساکوں۔ ایہو گھنگرو میرے ہتھے چڑھیا نا، میں او چھڑکیساں، او چھڑکیساں، اے یاد رکھیسے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے سوہݨا؟ ٹھیک ہے، ایݙوں آؤ، ایݙوں۔ ٹھیک ہے، خوش ہے نا؟ اتھاں آؤ، اتھاں آؤ۔ چس چوا ݙتی اڄ۔ افسر صاحب، کیویں خدمت کروایم؟ ٹھیک ہے، ٻیا کوئی میرے لائق کم ہووے تاں حکم کریوے۔ تیرے لائق ہے کم میرا پتر۔ ہاں، ݙسو۔ جیڑھی خدمت توں اساݙی کروائی، ہاں۔ اساݙا دل کریندے اوہا خدمت اساں تیݙی کروں ہݨ۔ اے آہدا پیا وستی دے لوفر اساں سے۔ اچھا، ساکوں 1 روپے دی ادھار کوئی نہیں ݙیندا۔ ہیں؟ اچھا، تے اساں سارا ݙیہاڑا آوارہ گھمدوں پھردوں۔ اساں کتے آلی کار لور لور پھردوں۔ اچھا، وستی دے لوسی اساں ہیں۔ دکاندار تیرا پیو لڳدا ہا؟ نہ، ہوں پیو کوں جو ݙسی، ساکوں کھلے کھوائی کیا ملی؟ اچھا، لاڳے کھلے ساکوں من گھدا۔ تیرا کیا ڳئے؟ نہ، ساکوں کھلے کھوا تے تیݙی چوکھے خون دیاں بوتلاں ودھ ڳئین۔ ہاں؟ میں تیݙی تسلی کرینداں، او تاں تھی ڳیا ساݙا اوبا حساب۔ اے دکان والا تاں چلو ساکوں کٹے ہوندا نقصان کیتی ودے ہاسے۔ توں کیڑھے حساب اچ ساکوں کٹی وے؟ ہاں؟ اے ہݨ اوبا کھاتا کھلیندے پیوں۔ تیری واری۔ چل، تیری واری ہے۔ ہݨ تیری واری ہے۔ تیری واری ہے۔ تیری واری ہے۔ تیری واری ہے۔ توں ݙو کیوں ماری؟ ہک میں۔ تیری واری ہے۔ اچھا، ہک منٹ، کٹ، کٹ۔ اساں کون ہوں؟ سر، تساں افسر وے لڳدے۔ نہ، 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 اوہے ݙس، اساں جیڑھا توں اوہے آکھی۔ نہ، اساں لوسی ہیسے۔ ہاں، اوئے لوسی آکھ۔ اوہے آکھ، اساں لوفر ہیسے۔ کائے نہ سئیں، کائے نہ۔ کیا ہیسے؟ افسر وے سئیں، تساں ایں علاقے دا افسر وے۔ معافی ݙیو۔ بس افسر صاحب، ڈھیر تفتیش تھی ڳئی ہے۔ ڳالھ سݨ، میرے کول سکون کائنی آیا۔ نہ، نہ، میں رڄ ڳیا، ایہا ڈھیر اس خوراک اڄ دی۔ ہاں، اے تاں نہ خوش تھیا ودا رہ جو اے کلہا کٹوا ڳیا ہا۔ اچھا، ڳالھ سݨ، ایہا ڳالھ اگر کہیں کوں کیتو، ہاں۔ تاں تیری او گت بݨیسی نا، یاد کریسی۔ اے کریسی ہک ٹھوک۔ نہ، نہ، میں کوں توبہ، اوئے دھاڑ وے۔ توبہ، افسر ٹھیک ہے۔ صاحب۔ چلو، اٹھو، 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 کپڑے چھنڈکو۔ اٹھی، شور نہ کر، علاقے والے آویسن۔ چل۔ ہاں، اونویں بݨ، اونویں۔ کنگھی ݙیواویں، ہاں؟ شاباش۔ ٹھیک ہے۔ جلو، جلو، چلو، جلو۔ ہاں، ٹھر ڳئے استاد، جتنی مار کھادی ہے، اوں کنوں ڈبل ݙتی کھڑوں۔ یاد کریسے۔ خوشخبری۔ کھلو تے ہسو، شالا پئے وسو۔ خوشیاں بہاراں کیتے تھیوو ریڈی، گھن تے آئے ہاں ٹی پی کامیڈی۔ ساݙے یوٹیوب چینل ٹی پی کامیڈی کوں سبسکرائب کرو تے گھنٹی دے بٹن کوں ضرور دباؤ تاکہ ساݙیاں روز دیاں ویڈیو تہاں تک آسانی نال پہنچ سکن۔